نشي مان فائدو هجي ته ٻڌاء. ها سگريٽ مان ڪو فائدو هجي ته ٻڌاء ته مان به پيئان مريدن کي به چوان اهي به پيئن. ڪهڙو فائدو آهي؟ پئسي جو نقصان، صحت جو نقصان، مال جو نقصان، ٻچن جو نقصان. هينئن جيڏي مهل سگريٽ جو دونهون ڪڍي ٿو نه، انهي جي 3 ميٽر جيڪو ٻارڙو هوندو نه، ننڍڙو ٻار ٿڃ پياڪ ٻار هجي، 3 ميٽرن تائين انهي سگريٽ جي دونهين منجهان نيڪوٽين جو زهر نڪرندو آ. ڪهڙو زهر؟ نيڪوٽين جو زهر آ، اهو نڪرندو آ. جيڪڏهن ٻارڙو پاسي ۾ ستل هجي نه، ننڍڙو ٻارڙو پاسي ۾ ستل هجي، سگريٽ جو دونهون ڪڍي ٿو ته انهي دونهين جي ڪري انهي ٻارڙي جا ڦڦڙ بيمار ٿي ٿا پون. پٽ انهي ٻچي تنهنجو ڏوهه ڪهڙو ڪيو آ جو ان کي مريض ٿو بڻائين؟ او مسلمان! سگريٽ ۾ فائدو ناهي، دونهين ۾ فائدو ناهي، نشي ۾ نفعو ناهي، اهو حرام آ، شريعت دين قرآن جنهن کي حرام ڪيو ان ۾ ڪو به نفعو ناهي، جيڪڏهن نفعو کپئي ته منهنجي محمد جي در جي غلامي ۾ نفعو. سبحان الله.